дуруд сомиёни арҷуманд, шарҳи таҳввулоти Тоҷикистон ва ҷаҳонро дар нашри навбатии барномаи иттилоотии хабар мустақиман рӯи мавҷи радиои муҳоҷир мешунавед. имрӯз 25 марти 2020 сол аст. хабарҳоро аз тоҷикистон шурӯъ мекунем. ҳоло дар тоҷикистон беш аз 3,1 нафар дар минтақаҳои карантинӣ қарор доранд. аз ҷумла 107 нафари онҳо шаҳрвандони хориҷӣ мебошанд. аз 1 феврал то 24 марти соли равон 5179 нафаре ки ба тоҷикистон ворид шудаанд, дар беморхонаҳои касалиҳои сироятӣ ва марказҳои саломатӣ карантин шудаанд. хабар додааст мирҳомуддин камолзода, муовини вазири тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолии ҷумҳурии Тоҷикистон. қайд карда мешавад ки аллакай 2023 нафар аз минтақаҳои карантинӣ ҷавоб дода шуда, 3156 нафар ҳоло таҳти муроқиби табибон қарор доранд ки вазъи сиҳатии ҳамаи онҳо қаноатбахш гуфта мешавад. дар ҳамин ҳол вазорати тандурустӣ аз сокинони ҷумҳурӣ даъват мекунад ки ба овозаҳои бардуруғ оид ба ошкор кардани шахсони сироятёфтаи коронавирус дар Тоҷикистон бовар накунанд. муовини вазири тандурустӣ қайд доштааст ки афзоиши ҳамарӯзаи шумораи шахсони сироятёфтаи вирус дар ҷаҳон моро водор месозад ки барои пешгирии паҳншавии он дар ҷумҳурӣ чораҳои қатъӣ андешем. дар нишаст бо хабарнигорон мақомоти вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолии ҷумҳурии Тоҷикистон иброз доштанд ки масоили марбут ба омодагии таъмини таҷҳизотҳои махсуси тиббӣ ва фароҳам кардани шароити мусоид барои нафароне дар карантин буда таҳти назорати қатъии ҳукумати ҷумҳурии Тоҷикистон қарор дорад. بیست مای در تاشکند جلسه سرانی حکومت‌های اتحادیه دولت‌های مستقل به نقشه گرفته شده است. ساختارهای تشکیلی اتحادیه دولت‌های مستقل آمادگی را به جلسه سرانی حکومت‌های اتحادیه دولت‌های مستقل که 29 مای در تاشکند تعیین شده است ادامه می‌دهند. اظهار داشته است رئیس کمیته اجرایی اتحادیه دولت‌های مستقل سرگئی لبیدوف. تا حال جلسه شورای سرانی حکومت‌های اتحادیه دولت‌های مستقل که 29 می سال 2020 در تاشکند تعیین شده بود بکار کرده نشده است. کمیته اجرایی و دیگر مقامات اتحاد آمادگی را به این چاره‌بینی ادامه می‌دهند. تاکید داشته است سرگئی لبیدوف. خدمات مطبوعاتی کمیته اجرایی اتحادیه دولت‌های مستقل هماهنگ نموده است که جلسه مشترک شورای نمایندگان دائمی دولت‌های اعضای اتحادیه دولت‌های مستقل 25 مارس در شکل ویدیویی برگزار گردد. در حال حاضر تعداد مبتلایان به کرونا در ازبکستان به 50 نفر رسیده است. حالا پایتخت ازبکستان تحت کرانتین قرار دارد. از 24 مارس در تاشکند حرکت تمام نمود نقلیات منع کرده شده است. اینچنین در شهر طربخانه و قهوه‌خانه‌ها بجز از مغازه‌های خوراکواری و داروواری کار نمی‌کنند. سازمان جهانی بهداشت روز 11 مارس سرزدن ویروس نو کرونا یا خود کووید 19 را پاندمی اعلام کرد. طبق آخرین معلومات سازمان جهانی تندرستی در سراسر جهان زیاد از 330,000 نفر به کرونا ویروس مبتلا گشتند که بیش از 14,500 نفر تاکنون فوت دیدند. از سبب پنه‌شوی این بیماری بسیار چاره‌بینی‌های سطح بین‌المللی از جمله بازی‌های المپیک 2020 در توکیو به تأخیر گذاشته شده است. خبرها دایره ازبکستان ادامه می‌دهیم. شرکت هواپیمایی ازبکستان هوا اویلری روز سه‌شنبه 24 مارس با 266 مسافر که همگی شهروندان ازبکستان بودند پرواز مخصوص را از مسکو به بخارا انجام داده است. قبلا سفارت ازبکستان در مسکو خبر داده بود که تعداد زیاد شهروندان ازبکستان که از منطقه‌های دیگر فدراسیون روسیه، اروپا و آسیا به مسکو آمده بودند در ترمینال‌های میدان هوایی ونوکووا و شرمتوو بنابر سبب قطع پروازها درمانده بودند. مقامات ازبکستان از 16 مارس تا 3 اپریل علاقه هوایی و زمینی را بنابر خطر پنه‌شوی کرونا ویروس به پرگی قطع کرده است. برای برگردانیدن شهروندان ازبکستان از دیگر کشورها و همچنین رسانیدن شهروندان
хориҷӣ то ба кишварҳояшон парвозҳои махсуси чартери роҳандозӣ гардида аст. ба гуфтаи мақомоти Ӯзбекистон, ҳама мусофирони дирӯз ба Бухоро бурдашуда пас аз расидан тӯли 2 ҳафта дар яке аз марказҳои махсуси тиббии вилояти Бухоро ҷиҳати анҷоми давраи карантинӣ ҷойгир карда шуданд. طبق معلومات‌ها از دوره محدودشوی پروازها به ازبکستان طریق پروازهای چارتری 12000 شهروندان ازبکستان از روسیه به وطنشان برگردانده شدند که در حال حاضر همگی در کرانتین قرار دارند. می‌گذاریم به موضوع دیگر. مقامات وزارت کارهای داخلی روسیه نیت اخراج تقریباً 500 شهروند خارجی را دارد. خبر می‌دهد سپوتنیک تاجیکستان با استناد به خدمات مطبوعاتی وزارت کارهای داخلی روسیه. طبق اطلاع اکثر خارجیان بازداشت شده شهروندان کشورهای عضو اتحادیه دولت‌های مستقل می‌باشند. در خبر آمده است که تا به امروز در نهادهای مخصوص وزارت کارهای داخلی روسیه و مقامات منطقوی آن حدود 500 نفر شهروندان خارجی که حکم اخراجشان از جانب دادگاه‌ها برآورده شده است قرار دارند. ذکر می‌گردد که اکثر بازداشت شدگان شهروندان کشورهای اتحادیه دولت‌های مستقل یا خود سنگی میباشند. مسئله اخراج شهروندان خارجی که قانونگذاری مهنت و بودوباش را در روسیه ویران کردند حالا صرف نظر از محدودیت‌های رواآب بنا به سبب پنجشنبه کرونا ویروس چاره‌اندیشی کرده شده ایستاده است. از جمله نهادهای دیپلماتی و کنسولگری دولت‌های خارجی درباره برگردانیدن شهروندان اخراج شدهشان از روسیه گفت و شنید را آغاز کردند. صندوق بین المللی اسعار درخواست چند کشور آسیای مرکزی و شرق نزدیک را درباره کمک فوری رفع پاندمی از کرونا ویروس بررسی می‌کند. جهاد ازور مدیر دپارتمنت شرق نزدیک و آسیای مرکزی صندوق بین المللی اسعار روز 24 مارس گفته است که پس از پیدایش اپیدمی کووید 19 بنیاد بین المللی اسعار دائما با مقامات منطقه برای مصلحت و دستگیری علل خصوص با آن کشورهایی که به کمک نیاز دارند کار برده ایستاده است. فوند بین المللی اسعار دارای یکچند واسطه‌هایی که به کشورهای احتیاجمند در رفع این بحران و محدود کردن خسارات انسانی و اقتصادی مساعدت می‌کند و 12 کشور منطقه علاقه به فوند بین المللی اسعار برای دستگیری مالیوی مراجعت کردند و در حال حاضر کارها برای سرعت بخشیدن روند تصدیق چنین درخواست‌ها ادامه دارد. گفته است جهاد ازور مدیر دپارتمنت شرق نزدیک و آسیای مرکزی صندوق بین المللی اسعار. انتظار می رود که در آخر این هفته شورای اجرایی خزینه بین المللی اسعار درخواست حکومت جمهوری قرقیزستان را برای مبلغ گذاری فوری بررسی کند که این اولین مبلغ گذاری پس از آغاز پاندمی کووید 19 می باشد. президенти федератсияи русия владимир путин рӯзи сешанбе 24 март ногаҳон ба яке аз бемористон дар минтақаи коммунаркаи москав ташриф овардааст ки дар он ҷо маркази карантин барои беморони гирифтории коронавирус таъсис дода шудааст. владимир путин бо либоси махсуси муҳофизатии зард ба утоқҳои беморони гирифторони коронавирус даромада бо онҳо суҳбат мекунад. баъдтар навори видеоие интишор гардид ки дар он ҷо владимир путин аз беморони гирифтор ба коронавирус мепурсад ки шумо худро чӣ гуна эҳсос мекунед? дар ҷавоб яке аз беморон мегӯяд ки хубам ташаккур. طبق اطلاع департаменти тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолии Москав токунун дар пойтахти Русия 14 нафар аз коронавирус шифо ёфтаанд.
дар қазоқистон сирояти коронавирус ба минтақаҳои гуногуни ин кишвар роҳ ёфта, ҳоло гирифторони он дар шаҳрҳои Нурсултон, Қарағанда, Чимкент ва инчунин Алмато, Ақтубе, Қазоқистони шимолӣ ва Ҷамбил ба қайд гирифта шудааст. дар маҷмӯъ дар айни замон дар Қазоқистон 72 нафар гирифторони коронавирус дар рӯйхати мақомот қарор доранд. аз ин шумора 36 ҳолат ба шаҳри Нурсултон ва 29 ҳолат гирифторони эпидемия ба шаҳри Алмато рост меояд. طبق آخرین معلومات سازمان جهانی تندرستی تا به حالت امروز 25 مارس در جهان بیش از 385 هزار نفر مبتلایان کرونا ویروس به قید گرفته شده است که بیش از 125 هزار نفر فوتیدند. شماره عمومی بیماران گرفتاری به کرونا ویروس در چین 81 هزار، در ایتالیا 69 هزار، در ایالات متحده آمریکا 55 هزار، اسپانیا 39 هزار و فرانسه 19 هزار نفر گفته می شود. کرونا ویروس همچنین در جزیره دوردستترین دنیا جزیره پسخ نیز آشکار کرده شده است. سامعین عزیز، نشر نوبتی برنامه اطلاعاتی خبرهای روز را مستقیما روی موج رادیوی موجیر شنیدید. برنامه‌های دیگری ما ادامه دارند. ما را همراهی کنید. سلامت باشید.